ما دراہیں وتی معزز مہمانانی دل ءِ جہلانکی ءَ وش اتک کناں و آیانی منت ءَ گراں کہ آ اتک اے دیوان ءَ کہ مرچی انجمن اتحاد نوجوانان نوکلین ءَ کہ برجم و ساڑی کتگ ات۔ مردم کار کنگ لوٹ انت۔ موہ لوٹیت، وقت لوٹیت۔ تلو ءِ سر نشتگیں منی واجہ، منی استاد اسحاق خاموش صاحب، منی راہشون واجہ عظیم دہقان صاحب، واجہ اصغر علی آزگ، واجہ کامریڈ عبدالواحد، واجہ رمضان بلوچ، پروفیسر ستار بلوچ، واجہ ناصر کریم صاحب و رحمان آزگ کہ یکے توار ءَ گوں مارا مدام ہمراہداری کنگ ءَ انت۔ اسحاق خاموش ءَ ہرچ گپے جتگ، کتاب ءِ نگد کنگ ءَ درو تلاہ انت۔ مارا انچیں مردم لوٹیت کہ آ بایدیں کتاب ءِ سرا نگد بکن۔ کتاب ہما وہدی وانگ بی، ہما وہدی زانگ بی کہ آئی ءِ سرا گپ و تران بہ بیت۔ ما یکی بی ہما ادارہاں چہ کہ آ ریسرچ ڈپارٹمنٹاں چہ اودا چہ نگوستگیں۔ ما درو وتی وس واک ءَ، وتی وس ءَ کار کنگ ءَ ایں و بلوچی لبزانک ءِ جہد ءَ کنگ ءَ ایں۔ آ چہ سید ظہور شاہ ہاشمی بہ بیت، بانل دشتیاری بہ بیت، یا واجہ جمالدینی صاحب بہ بیت، یا بیگ محمد بیگل بہ بیت، یا بابا بلوچی خیر محمد ندوی بہ بیت، یا اسحاق خاموش بہ بیت، یا واجہ وحید نور بہ بیت۔ اے درست ہرچی کہ بہ بلوچی واسطہ کار کنگ ءَ آیانی جذبگ انت۔ واجہ جمیل امام نشتہ، اے گپ ءَ سرپد ایں، واجہ واحد کامریڈ کہ آ بلوچی کتابانی چاپ و شنگ کنگ ءِ واسطہ کہ جہد کنگ ءَ انت، آ چیچو جتن کنگ ءَ انت۔ واجہ ورنائیں بلوچ، ورنا کہ کاینت ادا چوکہ اصغر لال ءِ وڑا آ چیچو محنت کننت۔ تو یقین زانے کہ وہدے کہ ما اے کتابے چاپ و شنگ کنیں یا آئی ءَ چہ پیش ما کتابے کہ نبشتہ کنگ ءِ جہد ءَ کنیں، گڑا مارا بازیں سوال مئے ذہن ءَ کایاں۔ اے کتاب ءَ کئے چاپ کن؟ اے چتو چاپ بی؟ چوشیں ادارے ہست مئے کرا کہ مئے بلوچی کتاباں چاپ بکن؟ من یاد ایں اے کتاب کہ وہدے کہ ما سرجم کو، واجہ پروفیسر ستار ءَ وتی جہد ءَ گوں کمپوز کت، انچو کہ وت آئی ءَ درائینت کہ کتاب ءِ کمپوز کہ کنگ ءَ رند دراہ چیز پدا گار بیتگاں، از سر نو دوبارہ آ واجہ کمپوز کت۔ من منت ءَ کراں واجہ ءَ گا، ہمے وڑا واجہ رمضان بلوچ ءَ کہ آئی ءَ کتاب ہیرت ہیرت بارگ بارگ ءَ پروف ریڈنگ کت، چونکہ مئے اردو آ وڑا نہ کہ ما بگوشیں کہ ما آئی ءِ تذکیر و تانیث آناں ہیرت بارگ بارگ گیشینت بکنیں۔ بلے پدا ہوں کمال ایں، یک بلوچے کہ آئی ءِ زبان ءِ توکا نہ مذکر و مؤنث نیست، آ فارسی زبان ءِ وڑا ردوم زیرگ ایں، بلے آ اگاں مرچی اردو ءَ کتاب نبشتہ کنت، منی ہیال ءَ ایشی ءِ سرا تحسین و تعریف کنگ ءِ گپے۔ مارا اہل زبان شگان جناں، یکے کراچی یونیورسٹی کتاب چارتا ہے، گوشی کہ آپ نے فلاں پیج میں یہاں پہ آپ نے کچھ اس طرح لکھا ہے۔ میں نے کہا، سر جی، آپ بالکل صحیح کہہ رہے ہیں، لیکن مجھے بھی یہ دیکھیں، آپ لوگ اردو پڑھنے آتے ہو، ہم اردو سیکھنے آتے ہیں۔ وہ اودا کہ اردو وانگا تو کائے، آ یک جاگہ ہے، آ وہ کمال کنگے، بلے کمال آئی چی مستر ایشے کہ ما اردو سکیں یا بلوچی، بلوچی توکا فکر کنیں، پدا اردو توکا نبشتہ بکنیں۔ یہ مزنیں کوششی کنگ لوٹی۔ آ اے چیزا نزان انت، بلے ما شما آیانی گپا ہچبر دلا نیاریں۔ ما گوشیں کہ آپ کرتے رہیں جو کر سکتے ہو، اپنی مٹی پہ چلنے کا سلیقہ سیکھو۔ ہم کہتے سنگ مرمر پہ چلو گے تو پھسل جاؤ گے۔ مارا وتی زبانا گوں، بلوچی شہدیں زبانا گوں انچو مہر انت۔ ما اسحاق خاموشا گوشگا اتاں، اے دراہیں مردم کہ نشتگاں، اے یک چیزے برجم داشتگاں۔ آ چی انت؟ آ بلوچی زبان و لبزانک انت۔ آئی ء چی وابستہ انت۔ مرچی تو یک مردمے 6 ساعت، 4 کلاک، 5 کلاک ممکن نہ کہ یک جاگہ بنندینے۔ آئی ء سرا ترا وتی قربانی دیگ لوٹی۔ مئے راہشون پروفیسر صبا دشتیاری بیتا۔ مئے بلوچی نیمگا منا جہد کنگ و کوشش کنگ واحد کامریڈ نشتہ 1994 ہما اردو کالج ء لیکچرر تا۔ گڑا اودا اتک واجہ صبا دشتیاری و واجہ کامریڈ واحد اتکا۔ گڑا صبا دشتیاری یک گپے جا منا۔ گوشی تو فارسی ہمینچو نبشتہ بکنے، تو نہ حافظ بئے، نہ سعدی شیرازی بئے، نہ مولانا رومی بنے، تو کوشش کن بلوچی نبشتہ کن۔ من سر گوشت کہ واجہ من بلوچی نبشتہ کنگ نزاناں۔ گڑا حیرانی من، تو تنا بلوچی شوقی نہ ئے؟ گوشی، من وہدے شتگاں واجہ جمالدینی صاحب کرا، منا گوشتے تو کوئٹہ ریڈیو پروگرام بکا بلوچی، من ہمے گپ کتا کہ بلوچی نبشتہ کنگ من نزاناں۔ گڑا منا گوشتی کہ تو بلوچی چوکی نہ ئے کہ تو بلوچی نبشتہ کنگ نزانے۔ منا چہ زبان نفرت نہ ئے۔ اردو زبان بھی مئیگے، پنجابی بھی مئیگے، سندھی بھی مئیگے، پشتو بھی مئیگے، سرائیکی، بلوچسکی، ہندکو، ہر زبانے کہ دنیا گپ جنگ، ایون کہ کچھی، اے درو مئے زبان ء۔ شرط اش کہ نظام ء چہ مارا نفرت ہے۔ آ نظام ہے کہ منا ترا اے ڈولا اتکا بہاری کتگ۔ اے کتاب ء توکا چے نبشتہ کتا و چے نبشتہ نہ کتا، آئی ء شما وانتا تو آ ٹائم سرپد بتا کتاب ء چے ہست و چے کمی و نزوری ہست ہیں۔ انچو واجہ اسحاق خاموش ء گپ جا بالکل سر چما، واجہ رمضان بلوچ ء ہم گپ جا۔ من ایشی ء سیکنڈ ایڈیشن ء کوشش ء کناں۔ کارانی ہما کہ کمی بیشی بیتگاں۔ واجہ اللہ بخش ء گوشت کہ مئے بازیں شاعرانی نام کتاب ء توکا مان نہ انت۔ من گو بالکل تو راست گوشگا ئے، بلے فرسٹ ایڈیشن ہے۔ سیکنڈ ایڈیشن ء اگر مارا موہ رسیت، مارا صحت و تندرستی بیت اور مارا اے واجکاراں وتی مہمان نہ کت، ما الما اے کتاب ء دومی ایڈیشن ء کار ایں۔ سر ہست و سر سلامت کلا بسیار انت۔ تو گپ ہمیش انت۔ مارا شمارا وتی نوکیں نسل، واجہ ارشد بلوچ ء کہ مرچی اے انجمن توکا اے کہ پروگرام، اے مراگش کو زیبدار کتگ، تو آئی یک مول مرادی بیتا۔ آ اش انت کہ ما وتی نوجوان ء وتی ماتی زبان نیمگا ہدوناک بکنیں۔ باز بارا مارا گوشت چی ما و کراچی مردم ایں، ما بلوچی نزان ایں۔ ما گوشت بلوچی کانٹ پر نے کور سبا دشتیاری کا۔ ہمیں بلوچی کہ توئی کنگ ئے، کمال تو کنگ ئے۔ یا نمگے اردو، یا نمگے انگریزی، یا نمگے سندھی، یا نمگے دیگہ زبان تئی سربار آں۔ بلے تو پدا بلوچی رکھے تا، واجہ دانش صاحب اے کمال گپ ہے۔ پرچیا کہ شما ایک وتی مختلف ویڈیوز کار کنگ ئے، فلم میکنگ شما کنگ ئے، بلوچی فلم، ٹیلی فلم اڈ کنگ ئے۔ شما بلوچی ء بلائیں یوٹرنے داتگ۔ تو ما اے ہبر توکا بالکل منوگر ایں کہ کتاب نوشتہ کنگ ء واستہ ترا صدہا کتاب وانگ لوٹی۔ آ کہ مردم گوشی ما کتاب نویسگ ء کوشش کناں، ما صبا صاحب ء گو کہ واجہ ما نوشتہ ات نہ کناں۔ منی اولی کتاب کہ اتکا نقش ادب نام سرا، تو گڑا آ وہدی صبا صاحب ء گو یہ شر نشہ آئی۔ اگر اے نشہ واجہ ناصر کریم صاحب گوشتی، اگر اے نشہ آیا تو بکپے تو کمال کنے۔ تو ایک نوشتہ کرے گو انچو کہ بعض نوشتہ کار نشتگا، اسحاق خاموش، وحیدی میں واجکا تو نشتگا، تو زانتکارا، اے یک شر نشہ آئی۔ تو کہ وہدے نوشتہ کرے گا ات کہ تی کتاب اتکا تو تا ابد زندگ بیتے۔ پیرے ملو گوشتگا تو 1000 سال زندگ بات ہے۔ پریکٹیکلی 1000 سال زندگ کس نہ بی نا، ناممکن ہے، بلے تی نام کئیت، تی شہرت کئیت، تی پجار کئیت، تی تصنیف اچ کئیت، تی ہما کتاب آثاراں کہ تو نبشتہ کنگا ئے۔ من اے ششمی کتاب ہے، من کوشش کنگا آں کہ گیگان بگراں، کوشش کنگا آں۔ البتہ من شی دانشورے نہ آں، بلے اے کتاب ء نبشتہ کنگ من اے واسطہ خوب نو ہدوناک بیت کراچی یونیورسٹی ہے، چونکہ من اودا ہیڈ آف ڈپارٹمنٹ آں۔ تو اودا منا اردو ڈپارٹمنٹ ء پروفیسر عظمیٰ فرمان منا گوشیت کہ آپ لوگوں کی زبان میں کوئی ایسی کتاب تو نہیں ہے جو کہ ہم اسٹوڈنٹ کو بولیں، ریفرنس دے دیں، جا کے وہ تحقیق کریں۔ اگر آپ لکھا ہوا کچھ بلوچی میں لکھا ہوا ہے، وہ تو ہمارے سمجھ میں نہیں آتے۔ تو آپ لوگ کیوں کوشش نہیں کرتے ہو کہ ایم فل اور پی ایچ ڈی کے جو ریسرچ اسکالر اسٹوڈنٹس ہیں، ان کے لیے کوئی اچھی ایسی کتاب لکھ لیں تاکہ ان کو یہ اندازہ ہو کہ ہماری شعراء، ہمارے ادیب، ہمارے دانشور، ہمارے مورخ، ہمارے ناول نگار، ہمارے افسانہ نگار وہ کیا کہتے ہیں؟ راست گوشی، من بگوشاں کہ جی ظہور شاہ ہاشمی گوشی، یہ کون ہے؟ ہم نے تو نہیں جانتے اس کو۔ گل خان نصیر بارے بگندے بزانا، عطا شاد بارے بگندے بزانا کہ اردو تو کار کتا، بلے یقین زانے ما باید ہیں وتی اے پروگرام توسط کہ اے انجمن توکا بوتا، تو اے انجمن اے وتی پروگرام روایت برقرار بداری۔ ہر وڑے تعاون ہستے، ما آنی ہمراہ منتوار۔ باز باز منت، باز باز منتوار واجہ پروفیسر رمضان بامری صاحب کہ تو وتی ہیال ء لیکہ درشان کتانا۔ مئے اے سیگمنٹ کہ استنا دومی بار اے مراگش ء وتی ہلاسی ء سر بیتگ۔ چونکہ ایشی چہ رند یک ہاسیں کہ استنا سیگمنٹ ء بزاں